ئەسسالامۇئەلەيكۇم، كۆرۈرمەنلەر. بۈگۈن بىز قۇربانكام بىلەن كۆرۈشىدىغانغا، سۆھبەت ئۆتكۈزىدىغانغا بۇ يەرگە يىغىلىپ قالدۇق. قېنى، قۇربانكا، ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرۇۋەتكەن بولسىڭىز ئالدى بىلەن. مېنى بۈگۈنكى سۆھبەتكە تەكلىپ قىلغىنىڭىزغا رەھمەت. ئەمدى بىز بۇ يەردە سۆھبەتتە ئولتۇرۇپ قالدۇق. مەن ئەمدى ئۆزۈمنى تونۇشتۇرۇش توغرا كەلسە، گەپنىڭ قىسقىسى، مەن ئالىي مەكتەپنى شيەندە ئوقۇغان. ئاسپىرانتلىقنى بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇدۇم. شيەندە ئارخېئولوگىيە ئوقۇغان. بېيجىڭدە سانسكرىت ئوقۇدۇم. بۇ قەدىمكى ھىندى-ئىران تىللىرى، ئۆلگەن تىللار. ئەمدى مۇشۇ، بۇ ئەمدى بىزنىڭ ۋەتىنىمىزدىكى ئاسارە-ئەتىقىلەرنى تەتقىق قىلىشتا ناھايىتى بىر مۇھىم نەرسىلەر ئەمدى. شۇ سەۋەبتىن مەن مۇزېيغا تەقسىم قىلىنىپ، شۇ مۇزېيدا ئىشلىدىم. شۇ ئارخېئولوگىيە بىلەن شۇغۇللاندىم. ئەمدى ئارخېئولوگىيە دېگەن تارىخنى ئىسپاتلايدىغان پەن. ئۇ نېمە بىلەن ئىسپاتلايدۇ؟ ئاشۇ يەردىن تېپىلغان ئاسارە-ئەتىقە بىلەن ئىسپاتلايدۇ. ھەر بىر تارىخنىڭ بابلىرىنى، ئاسارە-ئەتىقىسى يوق نەرسىنى، ئىسپاتلانمىغان نەرسىنى بۇلار تارىخ دەپ ھېسابلىمايدۇ. مېنىڭ كەسپىم شۇ تارىخنى ئىسپاتلايدىغان كەسىپ. مەن بۈگۈن سىلەر مېنى بۇ يەرگە سۆھبەتكە تەكلىپ قىلدىڭلار. بىر مۇنچە سوئالىڭلار باركەن. ئۇ سوئاللارنى، نېمىنى سورايدىغانلىقىڭلارنىمۇ ماڭا ئالدىدىن دېگەن. مەنمۇ بۇنى ئەسلى-ئېسىمنى يىغىپ، بىر يەرگە ئازراق توپلىۋالدىم. ئەمدى بۈگۈن سۆھبىتىمىزنىڭ ناھايىتى ياخشى بولىدىغانلىقىغا ئىشىنىمەن. ھەرقايسىڭلارغا رەھمەت. ئەمدى قۇربانكام ئۆزى ناھايىتى كەمتەر ئادەم، ئەمدى ئۆزى ئۆز ۋاقتىدا مۇشۇ بېيجىڭدا ۋاقتىدا مۇشۇ ئارخېئولوگ تەتقىقاتى، ئەمدى ئۇيغۇرلارنىڭ تارىخى توغرۇلۇق خېلى تونۇشتۇرغان. مېنىڭ بىلىشىمچە، سىز 80 نەچچىنچى يىلدا شۇ بىر قانچە كىتابلارنى نەشر قىلغان. كېيىن مەلۇم سەۋەبلەردىن ئۇ نەشر قىلىنغان كىتابلار ئەمدى ئۆزىگە ئەكس تەسىرلەرنى قىلىپ، شۇندىن كېيىن بۇ ئامېرىكىغا كېلىپ، ئامېرىكىدىمۇ ئۇزۇن يىللاردىن بېرى مۇشۇ مەتبۇئات ساھەسىدە، يەنى ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئۇزۇن يىل ئىشلىگەن. ئەمدى بىز ئەركىنكام بىلەن بىز پات-پات كۆرۈشۈپ تۇرۇپ، مۇشۇ تارىخلار توغرۇلۇق بەس-مۇنازىرىلەر، ئاندىن كېيىن جىق سوئاللارنى سوراپ تۇرىمىز. ئەمدى بۈگۈن ئەمدى مۇشۇ يەردە كۆرۈرمەنلەر بىلەن ئەمدى ئۆزىمىزنىڭ مۇشۇ بەزى بىر ئۆزىمىز ئۇزۇن يىلدىن بېرى جاۋاب تاپالمىغان بەزى سوئاللارنى بىر ئوتتۇرىغا قويايلى دېدۇق، قۇربانكا. سىزگىمۇ رەھمەت. ئەمدى ئىليار ئەپەندىم بۇ يەردە ئولتۇرۇپتۇ. ئىليار ئەپەندىممۇ ئۆز ئىختىيارىي تەتقىقاتچى، تارىخقا، ئۇيغۇرنىڭ ئارخېئولوگ ساھەسىگە بۇلارغا ناھايىتى قىزىقىدۇ. تاشتۆمۈر ئەپەندىمۇ شۇنداق. بىز ئەمدى مۇشۇ يەردە سىزدىن بەزى بىر سوئاللارنى سورايمىز. ئۆزىڭىزنىڭمۇ تەييارلىقىڭىز بار. ئەمدى بۇ سوئاللار سىزگە نىسبەتەن بەك ئاسان بولۇپ كېتىشى مۇمكىن، لېكىن كۆرۈرمەنلەرگە، نۇرغۇن بۇ ئۇيغۇر تارىخىدىن خەۋىرى يوقلارغا نىسبەتەن ناھايىتى قىممەتلىك بىر بىلىملەر بولدى. ئۇنداق بولسا بىز سوئالنى باشلايتتۇق، قۇربانكا. بولىدۇ، بولىدۇ. مەن شۇ سوئالىڭلارغا قاراپ ئۆزۈمنىڭ بىلگىنىمنى دەپ بېرەي. قېنى، ئىليار ئەپەندىم، ئۇنداق سىزنىڭ بىر سوئاللىرىڭىز، باشلىۋەتمەمسىز؟ بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، كۆرۈرمەنلەر. ئالدى بىلەن مەن ئۆتكەن ھەپتە ئۈرۈمچىدە ۋاپات قىلغان مىرسۇلتان ئوسمان ئۈچۈن قايغۇلىرىمنى بىلدۈرىمەن. مىرسۇلتان ئوسمان بىزنىڭكى ئاتاقلىق تىلچىلىرىمىزدىن بىرسى، ھارماس كۈرەشچى. بۇ تەتقىقات مەسىلىسىدە ئۇيغۇر مىللىتى ئۈچۈن نۇرغۇن ئەجىر سىڭدۈرگەن، تۈرمىلەردە ياتقان. بىز بۇ بۈيۈك ئىنسانىمىزدىن ئايرىلدۇق. ئاللاھ ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. ئامىن. قۇربانكاممۇ بىزنىڭكى ئارخېئولوگىيە تارىخ ساھەسىدە ۋەتەندە تونۇلغان تەتقىقاتچىلىرىمىزدىن بىرسى. شۇڭا بۈگۈن بۇ يەرگە ئىشتىراك قىلىپ، بىز بىلەن مۇشۇ سۆھبەت پروگراممىسىغا قاتناشقانلىقى ئۈچۈن ئۆزىگىمۇ كۆپ تەشەككۈر ئېيتىمەن. شۇڭا ئۇيغۇر مىللىتى، جۈملىدىن تۈرك مىللەتلىرى مۇشۇ پۈتۈن تارىخىدا نۇرغۇن قېتىم دىن ئالماشتۇرغان ئەمدى. بىزنىڭ بىلىدىغىنىمىز مۇشۇ شامان دىنى باشتىكى ئېتىقادلاردىن. ئۇنىڭدىن بۇرۇن يەنە قانداق دىنلارغا ئىشەنگەن، ئۇنى مەنمۇ تازا بىلمەيدىكەنمەن. ئەمدى شامان دىنىغا ئۇيغۇرلار قاچاندىن بېرى ئېتىقاد قىلىشقا باشلىدى ۋە شامان دىنىنىڭ ئۇيغۇر مىللىتىگە كۆرسەتكەن ئىجابىي، سەلبىي تەسىرلىرىنى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئەمدى بۇ سوئال شۇ شامان ھەققىدە بولۇپ قالدى. ئۇيغۇرلار ئەڭ بۇرۇن ئېتىقاد قىلغان دىن شامان، شامان دىنى. ئەڭ بۇرۇن كىشىلەر ئارىسىدا تارالغان دىنمۇ شامان دىنى. ئۇنىڭ تا ھازىرغىچىلىك ئۇنىڭ تەسىرى كەتمىدى. دېمەك، بۇنىڭدىن ئىلگىرى ئاشۇ 6000 يىللاردا، 6000-يىللاردا بۇ دىن مەۋجۇتتى. مانا ھازىرغىچىلىك بۇنىڭ تەسىرى تېخى كەتمىدى. ئەمدى بۇ يەردە شۇ ئارخېئولوگىيە ئارقىلىق ئىسپاتلىنىشىچە، ئۇيغۇرلار بۇنىڭدىن 6000 يىللار بۇرۇن تەبىئىي ھادىسىلەرگە چوقۇنغان. بۇ شامان دىنى شۇ تەبىئىي ھادىسىلەرگە چوقۇنىدىغان دىن. مەسىلەن، شۇ ۋاقىتلاردا مۇشۇ تۈركىي تىللىق قەۋملەر ئۆزىنىڭ ئىلاھىنىڭ نامىنى تەڭرى دەپ ئاتىغان. ئاسماننى تەڭرى دېگەن، تاغنىمۇ تەڭرى دېگەن، كۈننىمۇ كۈن تەڭرى دېگەن، ئاينى ئاي تەڭرى دېگەن. شۇنىڭغا ئوخشاش، بۇ ئاشۇ تەبىئىي ھادىسىلەرگە چوقۇنغان، شۇنىڭغا بولغان ئۆزىنىڭ ئىززەت، ھۆرمىتىنى بىلدۈرگەن مۇشۇنداق بىر خىل ئېتىقاد. مەسىلەن، يامغۇرنى ياشىن تەڭرى دېگەن، بوراننى يەل تەڭرى دېگەن، يەل دېگەن شامال دېگەن گەپ. ئاتىنى قۇت تەڭرى دېگەن. ئاتىنى قۇت دەيدۇ. قۇت بەخت. ئاللانىڭ ئوغلى دېگەن گەپ. تەڭرىنىڭ ئوغلى دېگەن گەپ. قۇت دېگەن. ئانىنى قۇنچۇي تەڭرى دېگەن. قۇنچۇي دېگەن مەلىكە دېگەن گەپ. قەدىمكى ئۇيغۇرچىدا. ھەتتا تاغنىمۇ تەڭرى دەپ ئاتىغان. مەسىلەن، بىزنىڭ تەڭرى تېغىمىز. بۇ تاغدا قارلىقلار بار، مۇزلۇقلار بار. ئۇ يەردىن ئېقىپ كەلگەن سۇ ئادەملەرنى سۇ بىلەن تەمىنلىگەن، تۇپراق بىلەن تەمىنلىگەن، ساپ ھاۋا بىلەن تەمىنلىگەن. شۇڭلاشقا كىشىلەر مۇشۇ تاغ پۈتۈن ھاياتلىقنى بىزگە بېغىشلىغۇچى دەپ قاراپ، شۇڭا ئۇنىڭغا تەڭرى دەپ ئىشەنگەن. شۇڭلاشقا بۇ تاغنىڭ ئىسمىنىمۇ تەڭرىتاغ قويغان. ئەمدى بۇ شامان، بۇ ئىپتىدائىي شامان دىنى. كېيىن شامان دىنىدا ناھايىتى كۆپ مەزھەپلەر پەيدا بولدى. ئۇ مەزھەپ پەيدا بولۇپ، ئەڭ ئاخىرىدا ئاتەشپەرەسلىك، ئوتقا چوقۇنىدىغان، ھەتتا شاماننى بىر ئىنسان قاتارىدا كۆرۈپ، ئۇ ھازىرقى ھايات ئادەملەر بىلەن ئۇ زاماندىكى ئەجدادلارنى تونۇشتۇرىدىغان ئادەمنى شامان دەپ ئاتىغان. شۇنىڭغا ئوخشاش ئەمدى بۇ بىزنىڭ تۇرمۇشىمىزدىمۇ شامانچە ئۇسۇل بولغان. مەسىلەن، ساما ئۇسۇلى شۇ ئۇزۇن يىللاردىن بۇيان مەۋجۇت. بۇنىڭدا بىر خىل ئىملىق بار. ھۇم دەيدىغان ئىملىق. ھۇم دېگەن نېمە؟ ئادەمنىڭ بەدىنىدە كۈچ-قۇۋۋەت پەيدا قىلىدىغان بىر خىل ئىملىق. ئاي، ھۇم دېگەن ۋاقىتتا ئاشۇ يەر تىترەيدۇ. ئادەمنىڭ بەدىنى تىترەيدۇ، كۈچ-قۇۋۋەتكە تولىدۇ. بۇنىڭدىن ئۇرغۇپ چىققان كۈچتىن دۈشمەنلەر ئەيمىنىدۇ، ئۆزى ناھايىتى كۈچ تاپىدۇ. بۇ ھۇم ناھايىتى مۇھىم نەرسە. تا ھازىرغىچىلىك بىزدە مەۋجۇت. شۇڭا ھۆكۈمەت مۇشۇ ھۇم دەيدىغان مۇشۇ سامانى شۇڭا چەكلەيدۇ. چۈنكى ئۇيغۇرلارغا كۈچ-قۇۋۋەت پەيدا قىلىدۇ ئەمەسمۇ؟ ئىرادە پەيدا قىلىدىغان ناھايىتى ياخشى نەرسە بۇ. ئەمدى شۇ زامانلاردىن قالغان ئايغا چوقۇنىدىغان، ئاينى تەڭرى دەپ قارايدىغان ئىش تا ھازىرغىچىلىك مەۋجۇت. مەسىلەن، بىزنىڭ شەرقىي تۈركىستان بايرىقىمۇ ئاي يۇلتۇزلۇق بايراق. مۇشۇمۇ ھەممىسى بىزدە ھازىرغىچىلىك تەسىرى بار. ئەنە بۇ شامان دىنى بىزگە ئەڭ بۇرۇن پەيدا بولغان. شۇنىڭدىن كېيىن بۇددىزم، مانى دىنى، ئۇ دىن، بۇ دىن، مۇشۇ دىنلار ھەممىسى بولغان تەقدىردىمۇ يەنىلا ھەممىسىگە شامان ئېتىقادلىرى ئارىلاشقان. ھازىرمۇ بىزدە شامان ئېتىقادلىرى بار. ئابىيام دېگەندەك. شۇڭا سىز ئابىيام سورىغان مۇشۇ شامان دىنى ئەڭ بۇرۇن پەيدا بولغان ھەم ھازىرغىچىلىك داۋاملىشىۋاتقان دىن. بۇ دىننىڭ بىزگە ئېلىپ كەلگەن ئىجابىي تەسىرى ناھايىتى چوڭ. ھەم بۇنىڭ سەلبىي تەسىرىنى مەن كۆرمىدىم. ئېھتىمال، بەزىلەر ماركسلار، ماركسىزمچىلار ئەمدى بۇ دىننى ياقتۇرمىغاندىكىن ئۇنىڭ سەلبىي تەسىرى بار دەپ قارىشى مۇمكىن. مەن ئۇنىڭ سەلبىي تەسىرىنى كۆرمىدىم. مېنىڭ ما سوئالىڭىزغا بېرىدىغان جاۋابىم مۇشۇنچىلىك. قالغىنىنى يەنە پاراڭلاشساق بولىدۇ. ئەمدى مۇشۇنىڭغا يەنە مۇناسىۋەتلىك ھازىر بۇ سوئال چىقىۋاتىدۇ. بۇ شامان دىنىنىڭكى بىزنىڭكى ئۇيغۇرلار ھاياتىغا، مىللىتىمىزنىڭ ھاياتىغا پۈتۈنلەي ئىجابىي تەسىرى بولغان دەۋاتىسىز. ئەمدى بۇنىڭنى، مەسىلەن، ھون دۆلىتىنىڭ قۇرۇلۇشى شۇنداق بىر كۈچلۈك بىر ئىمپېرىيە، يەنى شامان دىنىغا ئېتىقاد قىلغان شۇ ۋاقتىدا بىزنىڭ خەلقىمىز. كۆكتۈرك دۆلىتىدىمۇ شۇ، ئۇيغۇرلار دەۋرىدىمۇ شۇ. ئەمدى بۇلار كېيىن ئۇيغۇر دۆلىتى، ئورخۇن ئۇيغۇر دۆلىتى مەزگىلىگە كەلگەن چاغدا بۇ ھېلىقى بۇددىزمغا ئۆتۈپ كېتىدىكەن ئۇيغۇرلار. ئەمدى بۇددىزمغا ئۆتۈپ كەتكەندە بۇ شامان دىنىنىڭكى بىر، مېنىڭ ئويلاپ قالغىنىم بىر سەلبىي تەسىر بولغانلىقى ئۈچۈنمۇ ياكى مەجبۇر ئۆتتىمۇ بۇ دىنغا، نېمە ئۈچۈن دىن ئالماشتۇردۇق؟ ماۋۇ ئەمدى ئىككىنچى سوئال بۇ. شامان دىنىدىن بۇددا دىنىغا ۋە باشقا دىنلارغا ئۆتۈشتە بۇ يەردە بىر قانداق سەۋەبلەر بار؟ بىر مەجبۇرلۇق بارمۇ، زوراۋانلىق بارمۇ، ئۆزلۈكىدىن بولغانمۇ؟ ئۆزلۈكىدىن بولغانمۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى ئاۋۇيان دېدۇق، بۇ شامان دىنى ئاشۇ كىشىلەرنىڭ ئېڭىدا، ئاشۇ كۆزى كۆرگەن، ئۆزى ھېس قىلغانغا ئاساسەن پەيدا بولغان بىر خىل چوقۇنۇش. بۇ كېيىن بۇددىزم پەيدا بولدى بىزدە. بۇددىزم قاچان پەيدا بولدى دېسە، بۇ بۇددىزم نېپالدىن تارالغان. مىلادىدىن بۇرۇن 6-ئەسىردە نېپالدىن تارالغان. بۇنى ئەمدى قەدىمكى ھىندىستان دەپ ئاتايدۇ. ئۇمۇ ھىندىستاننىڭ تەۋەلىكىدە، ئۇ نېپال شۇ ھىندىستانتى بۇرۇنمۇ. بۇ يەردە ئەمدى بۇ دىن قانداق پەيدا بولدى دېسە، شۇ يەردە بىر شاكيامۇنى دېگەن بىر ئادەم، شاكيا قەبىلىسىدىن چىققان ئەقىللىق ئادەم دېگەن گەپ، شاكيامۇنى دېگەن گەپ. شۇ شاكيامۇنى، ھازىر ئادەملەر مۇشۇ ئىنسانىيەت جەمئىيىتىدە ئازاب چېكىۋاتىدۇ. ئىشلەيدۇ، ئازاب. ئەمگەك دېگەن ئازاب دېگەن گەپ. قەدىمكى ئۇيغۇرچىدا. بۇ ئىشلەيدۇ، ئازاب چېكىۋاتىدۇ. ئۇنى قىلىدۇ، ئازاب چېكىۋاتىدۇ. كۆڭۈلدىكى نەرسىلەر بولمايدۇ، ئازاب چېكىۋاتىدۇ. يەنە زۇلۇم قىلىدىغان ئادەملەر بار. مانا مۇشۇ ئازابتىن قانداق قۇتۇلدۇرۇش كېرەك دەپ، بۇ ئازابتىن قۇتۇلدۇرىدىغان تۆت ھەقىقەت، 10 سەۋەبنى بۇ بىر پىپا دەرىخىنىڭ تۈۋىگە بېرىپ، 7 كۈن ئاشۇ يەردە جىم ئولتۇرۇپ، ئويلاپ، شۇنى تېپىپ چىققان. دېمەك، بۇددا بولغان. بۇددا بولغان دېگەن گەپ ئەڭ ئالدى بىلەن بىلىپ يەتكەن، ئازابتىن قۇتۇلۇشنىڭ سەۋەبلىرىنى بىلىپ يەتكەن ئادەم دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇ بۇددا دىن نېمە قىلغاندىن كېيىن، بۇ دىن، بۇنىڭغا ئەگىشىدىغان ئادەم بارغانسېرى كۆپىيىپ، كۆپىيىپ، كىشىلەرگە ئاڭلىنىپ، قاراپ باقسا، راست ئازاب، ئوقۇبەت بار. شۇنىڭدىن قۇتۇلىدىغان ئىش، بۇ بىر ياخشى مەسلەككەن بۇ، دەپ كىشىلەر بۇنىڭغا ئىشىنىدىغانلار كۆپەيگەن. شامانغا ئىشىنىۋاتقانلارمۇ بۇنىڭ كەينىگە كىرىپ، ئاندىن كېيىن بۇددا دىنى نېمە قىلغان؟ بۇ يەردە قايسى بىر پادىشاھ ياكى مانى يوقات، بۇنى يوقات دېگەن گەپ يوق. ئەگەر يوقات دېگەن بولسا، شامان دىنى ئاللىقاچان يوقاپ كېتىتتى. ھازىرغىچىلىك مەۋجۇت. ئۇنى يوقاتقىلى بولمايدۇ. ئەمدى بۇددىزم مۇشۇنداق بىر يېڭى نېمە بىلەن، يېڭى مەسلەك بىلەن، يېڭى نەزەرىيە بىلەن چىققاندىن كېيىن، ئۇنى ياقلايدىغان ئادەملەر كۆپىيىپ، شۇنىڭ بىلەن بۇددا دىن پەيدا بولدى. ئەمدى ئۇيغۇرلارغا بۇددا دىن مىلادىي 1-ئەسىردە كىردى. بۇ كىم ئارقىلىق كىردى دېسە، توخرىلار ئارقىلىق كىردى. ئۇيغۇرلار بىلەن بىللە ياشايدىغان توخرى دەيدىغان بىر قەۋم ئارقىلىق بۇنىڭ كىرگەن. شۇڭا بۇ بۇددانىڭ ئىسمى، نېپالدا بۇددا دېسە، توخرىلار بۇد دەيدۇ. شۇڭا بىز بۇد دەپ قوبۇل قىلغان. ھازىر بىزنىڭ بىلىشىمىزچە، قىزىلمويدىكى رەسىملەردىن مەلۇم بولۇشىچە، بۇ بۇددا دىنى شۇ 1-ئەسىردە پەيدا بولغان. ئاشۇ كۇچادىمۇ ئۇ بۇد دەپ قوبۇل قىلغان، بۇددا دەپ قوبۇل قىلمىغان. ھىندىستان تىلىدىن ئەمەس، توخرى تىلىدىن قوبۇل قىلغان. ئەمدى خىتايچە فو دېگەن گەپ دەل كۇچا تىلىدىن قوبۇل قىلغان. قايسى؟ كۇچا تىلىدىن. فو دېگەن گەپ بۇددىن قوبۇل قىلغان. ھىندىستاندىن ئەمەس تېخى. دېمەك، بۇددىزمنى بىزدىن ئۆگەنگەن خىتايلار. بۇ ئەمدى، بۇنى ئىنچىكىلەپ كەلسەك يامان جىق جىق ۋەقەلەر بار. مۇشۇنچىلىك بىر ساۋات بولۇپ قالسۇن. كېيىن بۇنى تەپسىلىي سوراش توغرا كەلسە، تەپسىلىي دەپ بەرسەك بولىدۇ. مۇشۇ يەردە بىر ئېغىز، بىر سوئال سوراپ قوياي دېگەنتىم، شۇ سىز 1-ئەسىرلەردە بۇددا دىنىنى شۇ تارقىتىپ باشلىدى دېدىڭىزغۇ. شۇ كۇچادىكى مىڭئۆيلەر شۇ 1-ئەسىرلەردە سېلىنغانمۇ يا ئۇنىڭدىن؟ شۇ ئەڭ بۇرۇن سىزىلغان رەسىم، شۇ 1-ئەسىردە سىزىلغان رەسىملەر بار. خوتەندە بار. تۇرپاندا ئۇنىڭدىن كېيىنراق. مىرەندە بار. چاقىلىقنىڭ مىرەندە بار. مۇشۇ توققۇزساراي، مايەلەردە بار. مۇشۇ تەكلىماكان، تارىم ئەتراپىدىكى يۇرتلاردا شۇ 1-ئەسىردە سىزىلغان بۇددىزمچە رەسىملەر بار. ئاشۇنىڭدىن مەلۇم بولۇشىچە، بۇددىزم شۇ ۋاقىتتا تارقالغان. ئۇ نېمىدىن، نېپالنىڭ نەزەرىيەسى بويىچە ئەمەس، مۇشۇ تارىم ۋادىسىدا ياشايدىغان مىللەتلەرنىڭ، ئۇيغۇرلارنىڭ قولۇم-قوشنىلىرىنىڭ نەزەرىيەسى بىلەن شۇلار قوبۇل قىلغان بويىچە قوبۇل قىلىنغان. مەن بىر سوئال قىستۇراي دېدىم، بۇ ئارىلىقتا ما گەپنىڭ شامان مەزمۇنىدىن ئۆتۈپ كېتىشنىڭ ئالدىدا. مۇشۇ بىزدە پۈتۈن تۈرك مىللەتلىرىدە، ھەتتا موڭغۇللاردىمۇ باركەن، مۇشۇ كۆك بۆرە توتېمى بار. بۇنىڭ شامان دىنى بىلەن مۇناسىۋىتى بارمۇ، يوقمۇ؟ بۇ بۆرە توتېمى، بۇ بىر ئايرىم بىر ئىش. بۇنىڭ ئەمدى ئەڭ بۇرۇنقى شامان دىنى دەۋرىدە نۇرغۇن ئۆزىنىڭ كېلىپ چىقىشى، ئۆزىنىڭ ئەڭ يېقىن ھايۋاناتلىرى، ئۆزى بىلەن بىللە ياشىغان زامانداشلىرى توغرۇلۇق نۇرغۇن ھېكايىلەر بار. شۇ ھېكايىلەرنىڭ ئىچىدە بۆرە ھېكايىسى بار. شۇ ئۇيغۇر ئەجدادلىرى شۇ ناھايىتى بىر قىيىن ئەھۋالغا قېلىپ قالغاندا، ئاشۇ بۆرە قۇتقۇزۇپتىكەن. بۇ يەردە ئەمدى بىر ھېكايە بار ئەمدى. بۇنى، ئاشۇ ئۇيغۇر ئەجدادلىرىنى قوشنا بىر ئەل ئادەم ئەۋەتىپ قىرىۋەتكەنكەن. قىرىۋېتىپ، ئەڭ ئاخىرىدا بىر بالا قالغان. بىر ئوغۇل بالا قالغان. بىر ئوغۇل بالا قالغان ۋاقىتتا، «بۇنى ئەمدى بۆرە يەپ كەتسۇن ئەمدى. بۇنى تۇتمايلى» دەپ كېتىپ، قايتىپ كېتىپ، نەچچە كۈندىن كېيىن يەنە ئىشەنچ قىلالماي، ئاشۇ مىللەتتىن بىر ئادەم قالغان، بىر بالا قالغانتى، قانداق قىلىمىز؟ كۆرۈپ كېلەيلى دەپ بارسا، بۆرىلەر بىلەن بىللە، بۆرىنى ئېمىپ، چوڭ بولۇپ، بۆرىدەك شۇنداق ھەرىكەت قىلىپ يۈرگەن. شۇنىڭ بىلەن، «ئاشۇنى تۇتۇڭلار، ئۆلتۈرۈڭلار» دەپ، قايتىدىن بېرىپ ئۇنى قوغلاپ نېمە قىلسا، ھېچنېمە قىلىپ ئۇ بالىنى تۇتالماي، ئۇ بۆرىلەر بىلەن ئۇرۇشۇپ، ئەڭ ئاخىرىدا بۇ بۆرىلەر بۇ يەردىن كۆچۈپ كەتكەن. ئاشۇ بالىنى ئېلىپ كۆچۈپ كەتكەن. شۇ كۆچكەندە، ئاشۇ ئۇرقۇن ۋادىسىدىكى تاغلاردىن ئاشۇنداق كۆچۈپ يۈرۈپ، ئاي تۇرپانغىچە كۆچۈپ كەلگەنكەن، ئاي تاغ ئارىلىرىغا. شۇنىڭدىن كېيىن بۇ ساقلىنىپ قالغان. دېمەك، بۆرە رىۋايىتى مۇشۇنداق بىر رىۋايەت. بۇ ئەمدى بۆرە توتېمى. بۇنىڭ باشلىنىشى شامان دەۋرىدىن باشلانغان. ئەڭ ئاخىرىدا مۇشۇنداق ۋەقەگە دۇچ كەلگەنلىكى ئۈچۈن بۇ بۆرە ئەمدى ئۇيغۇرلارغا ناھايىتى كۆپ ياردەم قىلغان ھەم ئۇيغۇرلارنىڭ ساقلىنىپ قېلىشىغا، مۇشۇنداق بىر جەمئىيەت بولۇشىغا ناھايىتى چوڭ ھەسسە قوشقان دېگەن ئاساستا شۇڭا بۆرىنى ياخشى كۆرۈش، بۆرىنى، ھەتتا بۆرىگە چوقۇنۇش، بۇنداق ئىشلار شۇنىڭدىن پەيدا بولغان. ئەمدى سىز سورىغان مەسىلە ئەمدى مۇشۇ. بۇنىڭدا مۇشۇ دىن ئالماشتۇرۇش جەريانىدا مۇشۇنداق نۇرغۇن ھېلىقى ھېكايىلەر، نۇرغۇن ۋەقەلەر بولغان، شۇنى يېزىپ قالدۇرغان. ئەمدى بۇنداق ئىشلار يامان جىق، بۇنى دەپ بولغىلى بولمايدۇ. ئەمدى مۇشۇ بۇددىزمنى قوبۇل قىلغان ۋاقىتتا ئۇيغۇرلار ئالدى بىلەن ھېلىقى سەرۋاستى ۋادىنا دەيدىغان بىر خىل مەزھەپ بار. شۇنى قوبۇل قىلغان. بۇ كۇچادا، ئاشۇ نېمىدە، مىڭئۆي رەسىملىرى ئارقىلىق ئىسپاتلىنىشىچە، شۇ نەزەرىيە. بۇ چوڭ يول مەزھىپى دېگەن گەپ. ئۇنىڭدا دېيىلىشىچە، مۇشۇ ھەر قانداق ئادەمنىڭ بۇددا بولۇش شەرتى بار. ھەر قانداق ئادەم بولالايدۇ. شۇ سەۋەب بىلەن بۇ چوڭ يول مەزھىپىگە كىرىدىغان ئادەم كۆپىيىپ، بۇنىڭغا ئېتىقاد قىلىدىغان ئادەم يامان كۆپىيىپ كەتكەن. كېيىن بۇ نەزەرىيە ئۆزگىرىپ، ھەممە ئادەم بۇت بولالمايدۇ، بۇددا بولالمايدۇ دەپ بۇنى تۈرلەرگە بۆلۈپ، بارغانسېرى ئاندىن كېيىن پارچىلىنىپ، بۇنىڭدىن زېرىكىپ، ئاندىن كېيىن يەنە باشقا دىن چىقىدۇ. بۇ يەردە بىر دىن ئالماشتى دېسەك، شۇ بۇددا دىنى ئالماشتى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ، بۇ ئەمدى ھۇن دەۋرىدە مۇشۇ دىن ئالمىشىش، بۇددا دىن ئالمىشىش ھۇن، تۈرك دەۋرلىرىدە بولغان. كېيىن نېمە قىلىش ئەمدى بۇ يەنە بىر پەيدا بولغان يەنە بىر دىن بار، مانى دىنى دەيدىغان. بۇ مانى دىنى ئۇيغۇر خانلىقى دەۋرىدە، ئۇيغۇرىستان دەۋرىدە بولغان، قوبۇل قىلىنغان. ئۇنىڭدىن كېيىن نەستۇرىي دىنى دەيدىغان بىر دىن بار، خىرىستىيان دىنى. خىرىستىياننىڭ نەستۇرىي مەزھىپى. ئۇ بىۋاسىتە خىرىستىيان ئەمەس، بۇ نەستۇرىيانلار. شۇنىڭ بىر مەزھىپى. بۇمۇ ئۇيغۇر نېمىسىدە، جەمئىيىتىدە تارقالغان. بۇ 9-ئەسىردە ئىراندىن قوبۇل قىلىنغان. ئەمدى مۇشۇ قوبۇل قىلىنغان دىنلارنىڭ ھەممىسىگە قارىساق، بۇنىڭدا زوراۋانلىق، مەجبۇرلۇق يوق. نېمىشقا دېسە، بۇددا دىنىنىڭ ئىلاھىنىڭ ئىسمىنى بۇرخان دەپ ئاتىغان. تەڭرى بۇرخان دەپ ئاتىغان. دېمەك، ئالدىنقى شامان دىن دەۋرىدىكى ئىلاھىنىڭ نامىنى بۇتقا قوشۇپ، ئۇنىمۇ تەڭرى دەپ ئاتىغان، ئانىڭغا ماسلاشتۇرغان، يەرلەشتۈرگەن. مانى دىنىنىڭ ئىلاھىنىمۇ مانى بۇرخان دەپ ئاتىغان. بۇددا دىنىنىڭكىنى ھەم مانىنىڭكىنى ھەممىسىنىڭكىنى قوشۇپ، تەڭرى مانى بۇرخان دەپ ئاتىغان. نەستۇرىيانلارمۇ ئۆزىنى ئەزرا تەڭرى، تەڭرىنى يەنە قوشقان. دېمەك، بۇ يەردە زوراۋانلىق يوق. ئاشۇ ھەر بىر يېڭى دىننى ئۇيغۇرلار ئۆزى ئۆزىگە ماسلاشتۇرۇپ، ئۆزىگە يېقىن كەلتۈرۈپ، ئۆزىنىڭ ئىلگىرىكى ئېتىقادىغا توغرىلاپ، شۇ ئاساستا قوبۇل قىلغان. مانا بۇ ئەمدى، مەسىلەن، تەڭرى بۇرخان، تەڭرى مانى بۇرخان، ئەزرا تەڭرى دېگەن مۇشۇ ئىسىملار، ئاشۇ ئوخشىمىغان دىننىڭ ئىلاھىنىڭ ئىسمىنىڭ ھەممىسىگە يەنە ئاشۇ شامان ئېتىقادىدىكى تەڭرىنى قوشقان. بۇ ئەمدى شۇنى بىلدۈرىدۇ. مۇشۇ ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا بىز قوبۇل قىلغان دىن، بۇ 910 نەچچىنچى يىللىرى، مىلاد 900، بۇ بەزىلىرى 950 دەيدۇ، بەزىلىرى 915-يىلى دەيدۇ. مۇشۇنىڭ ھەممىسىنىڭ ئازراق ئاساسى بار. تېخى بۇ تالاش-تارتىشتىكى ئىشلار، ئەمدى نېمىلا بولمىسۇن، 900 نەچچىنچى يىللىرى شۇ ساتۇق بۇغراخان، بىر قاراخانلارنىڭ شاھزادىسى، بىرسى 12 يېشىدا دەيدۇ، بەزىلەر 16 يېشىدا دەيدۇ. شۇ 16 يېشى دېگىنى توغرا بولۇشى مۇمكىن. يەنى ئۇ شۇ ئات مىنىپ، ئۆزىنىڭ 40 دوستى بىلەن ئات مىنىپ، ئاشۇ شىكار قىلىپ يۈرگەن ۋاقىتتا، شۇ يەردە بىر كارۋانغا ئۇچراپ، سامانىيلارنىڭ، ئەبۇ نەسر سامانىيغا ئۇچراپ، شۇ سامانى ئۇنىڭغا ئىسلام نېمىلىرىنى ئۆگىتىپ، ئىسلام قائىدىلىرىنى ئۆگىتىپ، كەلىمە تەمجىد، كەلىمە، ئاشۇ كەلىمىلەرنى بىردىن-بىر، بىردىن ئۆگىتىپ، بۇنى مۇسۇلمان قىلغان. ئۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇلار ئاشۇ بۇ 40 شاگىرتى بىلەن بىللە، 40 دوستى بىلەن بىللە ئات چاپتۇرۇپ يۈرۈپ، ئاشۇ جەڭ مەشىق قىلىپ، ئاشۇنداق تۆگە تېغى دەيدىغان بىر يەرنى، ئاتۇشتا بار دەيدۇ شۇنى، شۇ يەر. شۇنى ئۆزىگە نېمە قىلغان، بازا قىلغان. بازا قىلىپ يۈرگەندىن كېيىن بۇنىڭ دادىسى، بۇنى بېقىپ چوڭ قىلغان دادىسى ئوغۇلچاق. بۇنىڭدىن گۇمانلىنىپ، بۇ باشقا بىر دىنغا كىرىپ كەتتى دەپ، ئۇ بۇددا دىنى دەۋرى ئەمدى شۇ. شۇ بۇددا دىنى. بۇنىڭدىن گۇمانلىنىپ، بۇنى بىر سىنايدۇ. بىر بۇتخانا سېلىپ، بۇتخانىنىڭ بىرىنچى، تۇنجى خىشىنى سەن قويىسەن دېسە، سۇلتان ساتۇق، بولدى، مەن قويدۇم دەپ، بىسمىللا دەپ، ئىچىدە بىسمىللا دەپ قويغان بۇ خىشنى. دېمەك، بۇ مۇشۇنداق باشلانغان، ئەڭ ئاخىرىدا ئاتىسى بۇنىڭدىن قۇسۇر تاپالماي، ئاخىر قوشۇن ئەۋەتىپ، ئۇ قوشۇنلار ھەممىسى مەغلۇپ بولۇپ، ئەڭ ئاخىرىدا ئاتىسى ئۆزى قوشۇن باشلاپ كېلىپ، ئۆزىمۇ مەغلۇپ بولۇپ، ئاشۇ يەردە ئەمدى بەزىلەر دەيدۇ، ساتۇق بۇغراخان ئۆزىنىڭ ئەڭ جاھىل بۇددىست ئاتىسىنى ئۆزى قىلىچ بىلەن ئۆلتۈرگەن دەيدۇ. بەزىلەر شۇ ئۇرۇشتا ئۆلگەن دەيدۇ. ئەمدى ئاتىسىنى ئۆلتۈرمەسلىكى مۇمكىن ئەمدى. شۇنداق بىر، بۇ ئەمدى ئىسلام ئەمدى. بۇ ئىسلام ئەمدى شۇ يىللاردا باشلانغاندىن كېيىن، ئۇنىڭ ئۆزى چوڭ بولغاندا كىيگەن تۇماقلىرى، كىيىملىرى ئۆز پېتى، سەللىسى يوق. ئۆزى ناھايىتى قارام، باتۇر، مۇشۇنداق بىر يىگىت. ئەمدى بۇنىڭ مۇشۇ ئىسلام دىنىنى مەھمۇد قەشقىرى بىلەن يۈسۈپ خاس ھاجىپ ئالاھىدە كىتاب يېزىپ، ئاشۇنى قانۇنلاشتۇرۇپ، نەزەرىيەلەشتۈرۈپ، شۇنى تارقاتتى. ئەنە بۇ يۈسۈپ خاس ھاجىپ بىلەن مەھمۇد قەشقىرىنىڭ كىتابلىرىدا بايان قىلىنىشىچە، بۇ شۇ ساتۇق بۇغراخان باشلىغان، ياراتقان بۇ ئۇيغۇر ئىسلام مەدەنىيىتى ئاشۇ نېمىدە، يۈسۈپ خاس ھاجىپنىڭ كىتابىدا بار. ئۇمۇ يەرلەشتۈرگەن. مەسىلەن، بىسمىللا دېگەننى بايات ئاتى بىلەن باشلىدىم دېگەن گەپ. بايات دېگەن كىم دېسە، ئۇ تۈركىي قەبىلىلەرنىڭ ئىسمى. بايات دېگەن. بۇ يۈسۈپ خاس ھاجىپ مۇشۇ ئۆزىنىڭ تۈركىي خەلقلەردىن چىققان ئەڭ مەشھۇر ئادەمنىڭ نامىنى ئىلاھلاشتۇرۇپ، بۇ ئاللا دېگەننىڭ ئورنىغا بايات دەپ ئاتىغان بۇ كىتابتا بار. بۇ قۇتادغۇ بىلىكتە بار. بار، بار، ھەممىسىدە بار. ئەمما بۇنى شىنجاڭ شېخۇي كوشۈەن ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسىدە بۇنى تەتقىق قىلغان ۋاقىتتا بايات دېگەننىڭ ھەممىنى خۇدا، خۇدا، خۇدا دەپ ئېلىۋەتكەن، ئاۋۇ ئەسلى مېتىننى كۆرسەتمەيدۇ. مېتىننى ئوقۇساڭلار ھەممىسى بايات. بىرمۇ خۇدا، ئاللا دېگەن گەپ يوق. ھەم بۇنى ئۆزىمىز قىلغان. يۈسۈپ خاس ھاجىپ قىلغان، مەھمۇد قەشقىرى قىلغان. بۇنى تەڭرى دېگەن، پەيغەمبىرىمىزنىڭ ئىسمىنى يالاۋاچ دېگەن، تۈركچە گەپ. يالاۋاچ دېگەن ئەلچى دېگەن گەپ. يالاۋاچ ئەلچى دېمەك. ئەلچى دېگەن گەپ. ئەلچى دېگەن ئەرەبچىمۇ؟ ئەلچى دېگەن ئۇ نەچە گەپ، پارسچە گەپ. پارسچە. شۇ ۋاقىتتا ھەممىسى ئاتالغۇنى تۈركىي تىل بىلەن ئالغان. شۇ ئىسلام مۇشۇنداق باشلانغان. مانا بۇ يۈسۈپ خاس ھاجىپ، مەھمۇد قەشقىرى تەرەققىي قىلدۇرغان، قانۇنلاشتۇرغان، كىشىلەرگە كېڭەيتكەن ئۇيغۇر ئىسلام مەدەنىيىتى مۇشۇنداق. بۇنى ئەسلىنى مۇشۇنداق ئوقۇش كېرەك. بۇ يەردە بىز ئاللاغا قارشى تۇرمىدۇق. ئەمما شۇلار شۇنداق دېگەن. بۇلارنىڭ ئاشۇنداق دېيىشىمۇ شۇ ۋاقىتتا قۇرئاننى تۈركىي تىل بىلەن ئوقۇش. مۇشۇ يەردە قۇربان ئاكا، بىر سوئال ئېسىمگە كېلىپ قالدى. بۇنى كۆپ ياشلار مەندىن تولا سورايدۇ، مۇشۇ تۈرك دېگەن سۆزنىڭ مەنىسى زادى نېمە دېگەن توغرىلىق. ئەمما سىز نەچچە قېتىم مۇشۇ تۈرك، تۈركىي دېگەن گەپلەرنى قىلدىڭىز. ئەمما شۇ ئۇيغۇرلار بىلەن مۇشۇ تۈرك ۋە ھونلار ئارىسىدا ئەمدى قانداق ئوخشاشلىق بار، قانداق پەرق بار؟ شۇ توغرىلىق ئازراق بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز، بۇ بىزنىڭ ياشلار بەلكىم ھەممە يەردە تۈرك دېگەن سوئاللار باركەن، تۆتىنچى سوئالكەن. ئوتتۇرىدا بىر ئازراق يەنە بىر سوئال قېلىپ قالدى. ئۇ سوئال ئەمدى دىن ئالماشتۇرغاندا زوراۋانلىق بولغانمۇ، بولمىغانمۇ دېگەن سوئال. ئابىيام بۇ گەپنى مەشە قىلىپ، مەشە كەلدۇق. ئەمدى بۇ يەردە ئەمدى بىز بۇنى بىر خۇلاسىلاش كېرەك ئەمدى. ئەلۋەتتە. بۇنى خۇلاسىلىساق، بۇ شۇنچە ئۇزۇن يىل ئەڭ بۇرۇن باشلانغان مانى دىنىنىڭ تەسىرى بۇددا دىنىدىمۇ بولغان، مانى دىن دەۋرىدىمۇ بولغان، ئىسلامدىمۇ بولدى. مەسىلەن، ھېلىقى ياغ پۇرىتىدىغان، ئىسسىق سالىدىغان ئىشلار ھەممىسى شامانىزمدىن قالغان. ئىسلامدا يوق. باخشىچۇ، باخشى. باخشى. ئۇلار ئەمدى سەل ئاشكارىراق. ئىسلامدا پەقەت نېمە قىلمايدىغان. ئەمما ئىسسىق سېلىش، بۇ دېگەنلەرنى ئانچە بەك نېمە قىلىپ كەتمەيدۇ. بۇنى شۇ دەۋردىن قالغان. ئاشۇ شامان دەۋرىدىن قالغان. مەسىلەن، ئاشۇ گۈزەل سەنئەتتە ھېلىقى ئاق، قارا بوياق. بۇ مانى دىنىنىڭ تەسىرى. يورۇقلۇق بىلەن قاراڭغۇلۇقنىڭ ئۇرۇشى، كۈرىشىنى تەسۋىرلەيدىغان ئاشۇنداق رەسىملەر. بۇ ھەممىسى مانى دىنىنىڭ تەسىرىدە قالغان. مۇشۇنداق ھېلىقى نۇرغۇن ئادەتلەر، مەسىلەن، ساما ئوينايدىغان ئادەتلەر، مۇشۇلار ھەممىسى ئىسلام دىنىدىمۇ مۇشۇ قېلىپ قالدى. بۇنىڭدا بىر زوراۋانلىق يوق. ئىختىيارىي ئۆزى ساقلاپ قالدى. بۇ مۇشۇنداق ئەمدى. ئەمدى بۇ يەردە زوراۋانلىق بارمۇ دېسە، بىر ئىشلاردا بولغان. مەسىلەن، قۇرئانى كەرىمنىڭ نۇھ سۈرىسىدە، نۇھ ئەلەيھىسسالام توغرىسىدىكى سۈرىسىدە ناھايىتى ئېنىق يېزىلغان بۇ بىر ئايەت ئەمدى قۇرئانى كەرىمدىكى. بىز نۇھنى ئۆزىنىڭ قەۋمىگە، تۈركىي قەۋمگە، تۈركىي خەلقلەرنىڭ ئەجدادى نۇھ. ئۆزىنىڭ قەۋمىگە ئاشۇ توپان بالاسى، دوزاخ ئازابى كېلىشتىن بۇرۇن ئاگاھلاندۇرغىن دەپ ئەۋەتتۇق دېگەن، پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەنكەن. بۇ يەردە تۈرك سۆزى بارمۇ؟ ئۆز قەۋمىگە دەيدۇ. يا، ئۆز قەۋمى بولسا تۈرك دېگەن گەپ، باشقا قەۋملەر توختاڭ، توختاڭ. ئۆز قەۋمىگە دەيدۇ. ئەمدى بۇنى كىم نېمە دېسىڭىز، مەھمۇد قەشقىرى بۇنى چۈشەندۈرىدۇ. بۇنى چۈشەندۈرۈپ، نۇھنىڭ ئوغلى ياپەس، ياپەسنىڭ ئوغلى تۈرك. تۈرك ئۇيغۇرغا بېرىپ چېتىلىدۇ. ئۇيغۇر شۇنىڭغا چېتىلىدۇ. دېمەك، نۇھ تۈركىي خەلقلەرنىڭ ئەجدادى. بۇ ئەمدى، بۇ بار كۆز قاراش. بۇ بار گەپ ئەمدى بۇ. بۇنىڭدا ھېچقانداق، بۇنىڭغا ئانچە بەك قارشى تۇرىدىغانلارمۇ يوق. بۇ ئەمدى قۇرئان كەرىمدىمۇ بار. تۈركىي خەلقلەرنىڭ ئەجدادى ئەمدى بۇ. ئەمدى شۇ ۋاقىتتا نۇھ ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قەۋمىگە بىر چوڭ بىر زوراۋانلىق كۈچ ئىشلەتكەن. بۇتپەرەسلىككە قارشى تۇرۇش. مەھمۇد قەشقىرى تۈركىي تىللار دىۋانىنى ئەرەبچە يازىدۇ. تۈركچە يازمىغان. بۇ ئەرەبچە يېزىشتا، نېمە، ئەرەبچە يېزىپ، ئاشۇ ئەرەب خەلىپىسىنىڭ ئالدىغا ئاشۇ كىتابنى ئاپىرىپ تەقدىم قىلغان. ئۇ نېمە دەيدۇ دېسە، ھازىر ئەرەبلەر ئۈچۈن تۈركلەرگە ياخشىچاق بولۇپ، شۇلارنىڭ قامچىسىدىن قۇتۇلۇش ئۈچۈن ئۇلارغا ياخشىچاق بولۇشتىن باشقا يول قالمىدى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئەرەبلەرنىڭ تۈركىي تىلىنى ئۆگىنىشى ئۈچۈن مەن بۇ لۇغەتنى يازدىم، دەپ ئاشۇ لۇغەتنى شۇنداق يازىدۇ. ئاشۇ ئەرەبتە تۇرۇپ، موھتاجلىقتا شۇ يەردە يۈرۈپ، ئاشۇنى ئاشۇنداق غۇرۇر، چوڭ غۇرۇر بىلەن يېزىپ، ئاشۇ ئەرەب خەلىپىسىگە تۇتقۇزۇپ قويىدۇ، مانا، مانا شۇ. دېمەك، بۇ بىزدىن مۇشۇنداق پەيغەمبەر چىقىشى كېرەكتى، خەلىپىمۇ چىقىشى كېرەكتى، ساڭا بىز ھاكىملىق قىلىشىمىز كېرەكتى دېگەن مەنىنى ئاشۇ كىتاب ئارقىلىق بىلدۈرگەن. بۇ مۇشۇنچىلىك ئەمدى بەك. كېڭىيىپ كەتسەك جىق بولۇپ كېتىدۇ. كېڭىيىپ كەتسەك ئىشلار جىق بولۇپ كېتىدۇ. تاشنىڭمۇ بەزى بىر سوئاللىرى باركەن. بۇ ھەم تۈرك مەنىسى دېگەن گەپ ئەمدى. دىن توغرۇلۇق گەپ بولۇپ كەتتى. ما ۋەتىنىمىزنىڭكى نامى شەرقىي تۈركىستان دەپ ئاتىلىشقا قانداق قارايسىز؟ بۇ ئەمدى مۇنداق بىر ئىش ئەمدى. ئەمدى ئۆزىمىزنىڭ گېپىگە كېلەيلى دېگەندەكچۇ. ئەمدى بۇ يەردە بۇ مەسىلە ئەمدى تۈركىستان دېگەن ئاتالغۇنى ئېنىقلاش كېرەك ئالدى بىلەن. بۇ تۈركىستان دېگەن ئاتالغۇنى بۇ ۋاقىتچىلىك ھېچقانداق ئىسپات تېپىلمىغان. بۇ تۇرپاندىن تېپىلغان بىر سوغدىچە ھۆججەت بار. سوغدىلار يازغان ھۆججەت. شۇ ھۆججەتتە تۈركىستان دېگەن بىر نام بار، بىر ئىسىم بار. دۆلەتنىڭ ئىسمى بار. ئۇنىڭدا ئاشۇ بىر سوغداقلاردىن بولغان بىر قىز ئەمدى. دېدەك شۇنى سېتىلغان ۋاقىتتا شۇ دېدەكنىڭ كىملىكىنى ئېنىقلاش ئۈچۈن، سەمەرقەنتتە تۇغۇلغان تۈركىستانلىق دەپ ئېنىقلىغان. دېمەك، تۈركىستان دۆلەت، سەمەرقەنت دېگەن شۇ تۈركىستاننىڭ بىر شەھىرى ياكى شۇنداق بىر يۇرت ئەمدى. ۋاقىتتىچۇ ئەمدى قاچان؟ ھە. بۇ مىلادىي 630-يىلى. بۇ ناھايىتى ئۇزۇن بۇ. مىلادتىن بۇرۇنقى 600؟ ياق، مىلادىي 630-يىل. دېمەك، دەل تۈرك قاغانلىقى دېگەن قاغانلىق بولغان دەۋردە. توغرا. شۇ ۋاقىتتىكى قاغانلىقنى رۇس ئالىملىرى، خىتاي ئالىملىرى تۈرك قاغانلىقى دەپ بۇنىڭغا ئىسىم قويۇۋالدى. مانىڭدا بۇنىڭ ئىسمى چىقتى، تۈركىستان ئىسمى. ئاي، تۈرك قاغانلىقى دېگەننىڭ ئىسمى تۈركىستان. ئەمدى كېيىنكى ئۇيغۇر قاغانلىقى دېگىنىمۇ ئۇيغۇرىستان بولۇشى مۇمكىن. بۇنداق پەرەز قىلىۋاتىمەن مەن. ئەمما يازما ھۆججەت يوق بۇنىڭدا. بۇنىڭ تېخى يازما ھۆججەت يوق. ئاشۇنىڭغا ئاساسەن بۇ ئۇيغۇر خانلىقى دېگەنمۇ شۇ ئۇيغۇرىستان بولۇشى مۇمكىن دېگەن پەرەز بار. ئەمدى خوش، بىز تۈركىستان دېگەننى بۇ يەردە ئىزاھلىدۇق. بۇ تۈركىستان دېگەن ئاشۇ تۈرك قاغانلىقى، يەنى تۈركىستان دۆلىتى مىلادىي 552دىن 744گىچىلىك بولغان بىر دۆلەت. مۇشۇ دۆلەت، مۇشۇ دۆلەت مەۋجۇت ۋاقتىدا، شۇنىڭ ئىسمى تۈركىستان ئىكەنلىكىنى سوغدىلار بىزگە ئاشكارىلاپ بەردى. دېمەك، بۇنىڭ ئىسمى تۈركىستان. ئۇنداق بولسا، قۇربان ئاكا، بۇ ۋاقىت توشۇپ قالغان ئوخشايدۇ. 1 سائەتلىك ئالغان رىئايە قىلغانتۇق مەن. شۇنىڭغا ئەمدى ئوقۇرمەنلەر، كۆرۈرمەنلەر. كۆرۈرمەنلەرنىڭ ئىچىدە ئوقۇۋاتقانلار بارغۇ دەيمەن. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارغا رەھمەت. ئەمدى قۇربان ئاكامنىڭ مۇشۇ قىممەتلىك ۋاقتىنى ئاجرىتىپ، مۇشۇ يەرگە بىزنىڭ ئاشۇ قويغان سوئاللىرىمىزنى ئۆزى ئايرىم تەتقىق قىلىپ، بىر ئىككى كۈن ئۆزى مۇشۇنداق تەييارلىقنى، شۇنداق ئوبدان تەييارلىق قىلىپ كەپتۇ. يەنە سوئاللار تېخى بار بىزدە. بار، تېخى تۈگىمىدى. شۇنىڭغا، يەنە داۋاملاشتۇرىمىز. سىزنىڭ داۋامىنى سوئالىڭىزغا شۇنداق ياخشى جاۋاب بارتى. ھازىر ۋاقىت ئەمدى نېمە قىلمىدى. يەنە بىر ۋاقىت چىقار. ئەھۋالغا قارىغاندا ھەر بىر سوئالىمىزغا بىرەر سائەت. شۇ سوئالنى جىق قىلىۋاپتۇ. سوئال بولۇشى كېرەك ئىكەن. نۇرغۇن بىلمىگەن نەرسىلەرنى بىلىۋالدۇق. رەھمەت. رەھمەت سىزگە. ئوقۇرمەنلەرگىمۇ رەھمەت. ئەمدى يەنە داۋاملىشىمىز. لايك دەپ قويۇڭلار. رەھمەت. ھەممىڭلارغا رەھمەت.